لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. بولیے ادھر ہی کھڑی کرنی ہے. جی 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 السلام علیکم ناظرین اکرام. مکتب شعون حجاج پاکستان حج مشن کا مینا کے اندر کیمپ آفس. لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. آپ روکیں نا. جی شکایات کے لیے واٹس ایپ نمبر ہے پاکستان کا وزارت مذہبی امور کا 0306 333 2555. مکاتب میں کسی بھی قسم کی شکایات ہو تو اس نمبر پر آپ رابطہ کریں. متعلقہ حکام تک فوراً آپ کی شکایت کو پہنچایا جائے گا اور جلد از جلد اس کو درست کرنے کی کوشش کی جائے گی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.